اے ساݙا زمیناں سئیں ہݨ۔ جی ہاں، زمیناں تے سیر کر گھدے سے، ٻہوں وی آئی پی فصل ہے۔ جی ہاں، سئیں فصل ٻہوں وی آئی پی ہے۔ جی ہاں، فصل ٻہوں چنڳی ہے۔ جی ہاں۔ جی ہاں۔ ملک زمیناں تے ہݨ پھر گھدے سے۔ جی ہاں بھرا۔ ہݨ سئیں ہک چھوہر ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اے اتھوں گھاہ اچ رہندی ہے۔ اچھا، گھاہ اچ۔ ہاں، اے روزانہ ایویں اتھے گھاہ اچ نظردی ہے میکوں روزانہ۔ روزانہ؟ جݙݨ میں ݙیکھاں۔ اچھا۔ بھلا میݙے کنوں پھسدی نہیں۔ توں پھسیندا ودیں؟ ہاں، میں پھسیندا وداں۔ ہݨ توں کوئی سوچ، پھسا۔ میݙے نال توں شرط لا۔ جے میں پھسا ڳیم تاں کیا کیا لڳی پئی ہے؟ تیݙی میݙی کڑاہی لڳی پئی ہے۔ ٹھیک ہے، مسئلہ ہی کائنی۔ اڄ چھوہر کوں میں پھسا تے آساں، میں کولوں اتنا حربے نا۔ توں ݙیکھیں۔ توں پھسا تے آویں، اچھا۔ ٹھیک ہے سئیں، ہݨ لڳی کڑاہی کڑاہی؟ کڑاہی کڑاہی لڳی پئی۔ ٹھیک ہے پچھے، میں ویندا پیا ہاں۔ ٹھیک ہے، ونڄ توں ونڄ۔ ٹھیک ہے، ولا ملدوں پچھے۔ اتھے ہی کھڑا رہیں توں۔ ہاں، اتھے ہی ہاں میں۔ اے میݙا بھرا آندا پئے ہوں ٹھرکی چھوہر دے کٹھے۔ اے ٹھرکی چھوہر دے نال رل رل تے اے ٹھرکی تھی ڳئے، اے لوفر تھی ڳئے۔ اے آندا پئے اڄ ایکوں سبق سکھلیندی ہاں میں، اینجھا سبق سکھلیساں ایکوں پوری زندگی یاد رکھیسی۔ آوݨ ݙے ایکوں اڄ ذرا۔ بھرا میݙا اے ہوں چھوہر نال آندا پئے، جیڑھا میکوں روزانہ چھڑیندے۔ اڄ انہیں دی خیر کائنی، اڄ میں انہیں کوں سبق سکھال تے رہساں۔ ہیں؟ چھوہر تے اے کھڑی ہئی تھی۔ اڄ میں کڑاہی دی جیڑھی چیلنج لئی پیا نا، اے جیت تے ہی رہساں۔ اڄ ایں چھوہر کوں میں پھسیساں۔ سوہݨیا، ذرا پچھوں تے وی ݙیکھو چا۔ سوہݨیا، تہاݙے واسطے اتھاں آئے کھڑے ہیں، بقایا ٻیا ساکوں کم تے کائنی ہوندا۔ سوہݨیا، تساں اتنا سوہݨے ہو نا، جݙݨ دا میں تہاکوں ݙٹھم نا، میکوں تہاݙے نال محبت تھی ڳئی ہے۔ ذرا ساݙی طرف ہی ݙیکھو چا۔ ہیں؟ توں اتھاں کیا کرݨ آئی ودیں؟ میں تے اتھاں تیݙے اعمال چیک کرݨ آئی ودی ہاں۔ میکوں ساریاں سہیلیاں آہدیاں ہن، ٻیلی تیݙا بھرا ٹھرکی ہے۔ کہیں نہ میں کہنا منیندے، اڄ میں اکھیں نال ݙٹھے، توں ٹھرکی ہئیں۔ توں ایہے کم کریندی ہݨ۔ واقعی بھیݨ، میں لوفریں نال رل کے لوفر تھی ڳیاں۔ ہر چھوہر کوں گندی نظر نال ݙیہداں۔ توں میکوں معاف کر ݙے۔ اڄ میں توبہ کرینداں۔ ہر چھوہر میݙی بھیݨ ہے، ہر عورت میݙی بھیݨ ہے۔ تے میں توبہ کرینداں۔ اڄ کولوں اے کم میں کرݨ چھوڑ ݙیساں۔ تے اللہ پاکا، توں ہی میکوں معاف کر ݙے۔ تے سسٹر جی، تیں کولوں میں معافی منگداں کہ ہاں، جیڑھا کوئی ٻئے نال کریسی نا، او اپݨے گھر ہی لہندے۔ ایکوں ایں ڳالھ دا میکوں اڄ پتہ لڳ ڳئے، توں میکوں معاف کر ݙے بس۔ میں اے جیݙا وݙا گناہگار ہاں، میں تے اپݨی بھیݨ کوں نہیں چھوڑیا، گندی نظر نال ݙٹھے۔ اے اللہ۔ شکر ہے بھیا، تہاکوں احساس تھی ڳئے کہ اڄ کنوں آئندہ تساں اے کم کائنا کریسو۔ بھیا، میں تیکوں ایہو سبق سکھاوݨ چاہندی ہاں میں کہ توں اڄ ٻنہیں دو تڑیسیں، دھیریں بھیݨیں دو، کل کوں میݙے تڑیسن لوک، تیکوں میں ایہو سبق سکھاوݨ چاہندی ہاں میں، توں اے کم چھوڑ ݙے بھیا۔ اٹھی بھیا، اٹھی، اٹھی، شکر ہے تیکوں احساس تھی ڳیا کہ میں ایہو کجھ چاہندی ہاں میں، تیکوں احساس تھی ونڄے۔ جی ہاں بھیݨ، میکوں احساس تھی ڳیا، میں سارے گندے کاماں کولوں توبہ کرینداں۔ اللہ پاک ہی میکوں معاف کر ݙیسی، توں ہی میکوں معاف کر ݙے۔ ہݨ توں ڄل گھر ڄل توں۔ میکوں لڳدے ملک چھوہر پھسا ہے، میں اڄ کڑاہی ہار ڳیاں۔ میکوں ایویں لڳدے۔ میکوں لڳدا اڄ تیکوں نہیں پتی چھوہر۔ کڑاہی ہار ڳیا اڄ۔ تیݙا کم نہیں چھوہر پھساوݨ۔ ہݨ میں ویندا پیا ݙیکھ۔ کیا ہے؟ او چھوہر میݙی بھیݨ ہے۔ یار اڄ توں ݙیکھ، ٻنہیں دے چھوہریں پھسیندا ویں، اڄ ݙیکھ تیݙی بھیݨ دی واری آ ڳئی ہے۔ جی ہاں یار، تیݙی ڳالھ صحیح ہے، میں توبہ کرینداں، اڄ کولوں اے کم میں کرݨ چھوڑ ݙیساں۔ یار میں توبہ کراں، تیکوں گندی ابا کیتے می، ݙسے می، الفاظ مارے می، ٻیلی ونڄ۔ یار میں توبہ کرینداں، توں ہی توبہ کر۔ بس توبہ ہے۔ میݙے ویور، میݙے بھراؤ، سارے تساں اے سٹوری سݨ گھدا ہوسو، لہذا کہیں عورت کوں، کہیں لڑکی کوں چھیڑݨا نہیں چاہیدا، کائنا؟ ہاں۔ اے سوچو، اگر تساں کہیں ٻئے دے نال کریسو نا، کل کوں تہاݙے گھر وی دھیریں بھیݨیں ہر دے گھر ہوندن پیاں، دھیریں بھیݨیں سانجھیاں ہوندن، لہذا اے تساں سارے کم گندے چھوڑ ݙیو۔ میݙی بس اتنا ریکویسٹ ہے۔ بقایا اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، اے چھوٹی جئی سٹوری، تے ساݙے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو۔ بقایا اللہ حافظ۔ اللہ حافظ سئیں۔